चीजों में पूरी दुनिया के ऊपर अगर नबी के नमू का असर आया है, किसके पापी के सरों का जवान नहीं निकलिया, किसके तिलपत्ती के सरों नहीं निकलिया, किसके शिया के सरों नहीं निकलिया, लगभग नबी निकलिया तो सुनिया दे मेरे जो चीमा निकलिया तो सुनिया दे मेरे जो सुनना
اور اس بارے مت میں دینا میں علماء کی موجودگی کے اندر علماء دے میں جتیاں اٹھانا پیسے فخر محسوس کرنے سارے میرے سرا کا تاج ہے لیکن توجہ جانا میں علامہ اقبال سیال کوٹ کی سرزمین سے بھی پرملا کیا ہے آج فیصل آباد کی سرزمین دے لار بھی کر رہا اے محبت سے پاکستان کا شہر ہے لوگوں جس پرویز شاہ نے غازی ممتاز قادری کی سزائے موت کا فیصلہ کیا ہے پرویز شاہ یار دن اپنی چار بائی تو نہیں اٹھ سکیا لوگوں یار دن اپنی چار بائی تو اٹھیا اس کے بعد کسی سنی نو نظر نہیں آیا کدھر گیا ہے میں اعلان کیا جنوں پتا لگ جائے حمید چشتی نو دس دے میں کلا انہوں قتل کر کے آ رہا سنی کے اندر جذبہ ہے اجے سنی مرے نہیں جڑے ہے وہ بولو دب گے سڈا اعلان اسا نہیں چڈنا بے شک انٹرنیٹ کے اتنے گورنمنٹ وارننگ پڑھ کے دیکھ لو گے میں پرملا آخر لوگوں یاد رکھنا ممتاز قادری صاحب دیکھو سارے بین المذاہب امن کمیٹی کے چیئرمین جی پیپلز پارٹی نے بین المذاہب امن کمیٹی تیار کی چیئرمین صاحب ملاقات کرنے واسطے گئے جیل کے اندر انہیں پوچھا قادری صاحب تے اندر ایک جذبہ تے محبت تے اے جوانی والا خون جڑا پٹ پہ مارتا سی یہ تے اصل رنگ دی کیفیت کی کیویں پوری آ گئی قادری صاحب پتہ کی ہے اے علامہ پیر یوسف صاحب جس صبح ڈیوٹی لگنی سی او تو پچھلی رات میں ستا اکھ لگ گئی مدینے والے دا دیدار نصیب ہویا اللہ اکبر کبیرہ مدینے دے تاجدار نے خواب جا کے فرمایا ہے او ممتاز قادری اسا دن اپنے قابل چن لیا ہے ممتاز قادری آنے جدو خواب تو بیدار ہویا نا پریشانی کے عالم سے گزریا علماء دے خطاب سے سماعت کرتا رہنا سا پوچھا کیڑا علماء دے انہاں کہ یا رسول اللہ دے نعرے مارن والے آ وے منتار قادری میں ساری رات باقی پریشانی کے عالم سے گزریا گھر نے چن لیا تے میرا وچ نامن کوئی نہیں صبح ڈیوٹی وچ میں کنے جاواں گا صبح ہوئی جی تو 24 بندیاں دی حاضری لگی دے نیچے کیا حاضر سی آواز پئی منتار قادری بردی پا کے لین حاضر ہو جا اج تیرے وی نال اس شیطان دے ڈیوٹی لگ گئی ہے سلمان تصویر دی گڈی دے مگر تو نہیں جانے انہاں نوجواناں دے اندر شامل ہو کے آندا امیر صاحب اکھاں چوں اتھرو نکل آئے مدینے وال منہ کر کے آکھیا لج پالا دیدار وی کرایا ڈیوٹی دا انتظام نہیں کرایا انتظام ہو گیا اللہ اکبر کبیرہ ممتاز قادری صاحب نے پیر محمد یوسف بین المذاہب امن کمیٹی کا چیئرمین انہیں آخر پھر جناب انہیں آخر پھر کی ہوا پھر جدو گئے نا سامنے اولین سلیمان تصویر آیا میرے سیم کے اندر علماء کے خطاب سے ہے سم مگر جیڑا اشارہ مدینے کے تاجدار نے کیتے جیڑی ڈیوٹی حضور نے لائی ہے مایا کیا ممتاز ہے تو چنگا موقع کوئی نہیں ہو تو نہ جاوے شیطان ایتھے ہی مر جائے مدینے والا راضی ہو جاوے گا حضرات توجہ جانا ممتاز قادری نے آخیا ہے علامہ کرم حسین صاحب ممتاز قادری کا بیان ہے کہ جتنی دیر تک میں گولی چلاتا رہا میرے کمتے سے تھپکی ہوتی رہی پچھلا ایک بندہ صرف جنہیں ہاتھ چکے ان کٹ کے باقی بندے پیچھے بیچ آؤ گے سانو کوئی ٹینشن نہیں سانو نہیں یہو جہ بندے چاہیے سانو وہ چاہیے جہاں میدان چ بھی ساتھ دے جہاں مسجد کے حجرے چ بھی ساتھ نعرے مارن کی باری آ جائے تو سمجھے مجھے گا نہیں میں مدینے والا
उच्चा दब गया को सुभान अल्लाह सारे नौजवान बैठे खलोते तब के सीने का दौर ला गया को सुभान अल्लाह हजरत तवज्जो करना बड़ी मेहरबानी समाप्त करना तुम देखो मीडिया से तुम वेख्या होना है कि मुमताज कादरी साहब जितनी देर तक फायरिंग करते रहे हैं किसी सिक्योरिटी ने बंदे की जरूरत नहीं हुई इदियां लत्त जो फायर मारी ताकि डिग पवे किसी भाभी भी जरूरत नहीं हुई इस गल में वेख लवे मैं बड़ी दूर का लखा के बयान कर बड़ी दूर का तुम भी उन्होंने बयान नहीं किया जो वेंदे हो उच्ची सलवार वेंदे हो मोटे से बाहर वेंदे हो टेंड के उस तरह मोटे से पिस तरह अगो तुम वेंदे हो कुछ होर रहा तो फिर तुम आके सामू पुछते हो गल भी होती हूँ सुन लो तवज्जो करना बड़ी मेहरबानी अगर आप किसी सिक्योरिटी के बंदे ने फायर नहीं मारिया मतलब वे रब की मंशा ही नहीं सी रब भी नहीं सी जानता इंज लगता जी रब ने सारे ही हदायत दी सी मुमताज मारेगा तुसा वेख के गुस्ताखे रसूल का तड़पना वेखना इनू पता लगे जिसे खिलाफ बोलिया हूं मैनू मारन वाले गुलामों ने मुस्तफा जाग पे अगर सलमान तस्वीर आए موضوع بڑا دور نکل گیا بارہ محبت توجہ چاہنا میں رکھ کرنا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کا ذکر خیر ساڈے حصے میں آیا ہے اسی گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی ساری عمر سر سیدے چ رکھ کے اللہ